محبت آ ميراث اسان جي. اڙي خيرل، قبول کي نه چئو، هڪ ڏينهن توکي بچل خان واريون ملهون ڏيکاريندو. اڙي بابا، اڳ ۾ ڪٿي سرسي ڏيکاري ئي ڪونه اٿئين. رڳو چاچي بچل جا ڪڪڙ، ٻڪريون کاڌيون پيتيون گهمندو وتي ٿو. اسلام عليڪم ناظرين مون کي سڃاڻندا ته آهيو وري به نالو وٺان ٿو خادم حسين خاصخيلي ڪي ڪي جيئن ته هاڻي سنڌ ٽي وي هڪڙو ڊرامو ٺاهي ٿي سوپ سيريل آهي ۽ ان ئي هڪڙو دستور وڌو آهي جيئن ڪلچر تي ڊراما ٺاهڻ جو ته بندوق ۽ لٺ ڪهاڙي کان محفوظ ڪري ڇڏيو اٿئي ڪوشش ڪئي آهي ٿي سگهي ٿو اسان جا هي ٻه ٽي جملا يا ٻه ٽي قسطون يا ماڻهو ڏسن پاڻ ۾ پيار ٿين محبت ٿين ته اسان سان محبت ڪندا. محبت آ ميراث اسان جي محنت آ ميراث اسان.